ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بۈگۈن بىز سىلەر ئۆتىدىغان دەرسىمىز ماۋزۇسى ساننىڭ پايىزىنى ۋە پايىزى بويىچە ساننى تېپىش. بۇ ماۋزۇ ئالدىنقى ئۆتكەن بولغاندا ئاددىي كەسىرلەرنى كۆپەيتىش ۋاقتىدا بىز ساننىڭ قىسمىنى ۋە قىسىم بويىچە ساننى تېپىش دېگەن ماۋزۇ ئۆتكەن. شۇ ماۋزۇغا ئوخشاشلا ماۋزۇ. پەقەت بۈگۈن بۇ دەرستە بىز پايىزلار بىلەن ئىشلەيدىغان بولىمىز. ئەنە شۇ ماۋزۇنى بىر قۇر ئېسىمىزگە چۈشۈرۈۋالايلۇق. ساننىڭ قىسمىنى تېپىش ئۈچۈن ساننى مۇشۇ لايىق قىسىمغا، لايىق كەسىرگە كۆپەيتىش كېرەك. مەسىلەن، مانداق بىر ھېساب بېرىلسۇن دەيلى. ھېساب مانداقكەن، 50نىڭ بەشتىن تۆتىنى تېپىڭلار. ئەمما ئىنى دېگەن سۆز، بۇ ئەسلى قىسمىنى دېگەن سۆزنىڭ مۇشۇنداق قىسقارتىپ يازىمەن. بەشتىن تۆتىنى، بەشتىن ئىككىسىنى، بەشتىن ئۈچىنى ياكى يەتتىدىن تۆتىنى تېپىڭلار. دېمەك، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ 50نىڭ بەشتىن تۆت قىسمىنى تېپىڭلار. ئۇنى قانداق تاپىمىز؟ مۇشۇ ساننى مۇشۇ لايىق كەسىرگە نېمە قىلىمىز؟ كۆپەيتەتتۇق. 50 بىلەن بەش قىسقىرايدۇ. ھەر ئىككىسىنى بەشكە قىسقارتساق، بۇ ياققا بىردىن تېگىدۇ، بۇ ياققا 10دىن تېگىدۇ. 10نى تۆتكە كۆپەيتسەك، 40. دېمەك، 50نىڭ بەشتىن تۆت قىسمى 40قا تەڭ. شۇنداقلا بۈگۈنكى دەرستە، دېمەك، بىز ساننىڭ ئەنە پايىزىنى قانداق تاپىمىز؟ ئېيتايلۇق، مۇنداق ھېساب بېرىلسۇن دەيلى. 80نىڭ 3 پايىزىنى، 3 پايىزىنى، ئاندىن كېيىن 30 پايىزىنى، ئاندىن كېيىن 120 پايىزىنى، ئاندىن كېيىن 200 پايىزىنى تېپىڭلار دېگەن ماشۇنداق بىر ھېساب بېرىلسۇن دەيلى. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز؟ بىز ئالدى بىلەن پايىزنى سانغا ئايلاندۇرىمىز. 3 پايىز بىزدە قانچە بولىدۇ؟ يۈزدىن ئۈچ. ياكى بۇنى 0.3 دېسەك بولىدۇ. دېمەك، 80نىڭ 3 پايىزىنى تېپىش ئۈچۈن 80نى كۆپەيتىمەن مۇشۇ 0.3كە. تەڭ 80 0.3 كۆپەيتسەك، بىزنىڭ جاۋابى 2.4 بولىدۇ. دېمەك، مەن 80 سانىنىڭ 3 پايىزىنى بولدۇم، تېپىپ بولدۇم. بىرىنچى ھېساب. ئىككىنچى ھېسابتا مەن 80نىڭ 30 پايىزىنى تاپىمەن. ئالدى بىلەن 30 پايىزنى سانغا ئايلاندۇرۇۋالىمەن. 30 پايىز، بۇ قانداق يېزىلىدۇ؟ يۈزدىن 30، بىر نول بىلەن بىر نولنى قىسقارتىۋېتەي، قانچە بولدى؟ 10دىن ئۈچ. مەن مۇشۇ كەسىر تۈرىدە قالدۇرۇپ قويسام بولىدۇ. ياكى بۇنى ئونلۇق كەسىرگە ئايلاندۇرۇپ 0.3 دەپ يازسام بولىدۇ. دېمەك، بۇ يەردىن 80نى كۆپەيتىمىز 0.3كە دېسەممۇ دۇرۇس چىقىدۇ. ياكى 80نى كۆپەيتىمىز 10دىن ئۈچكە دېسەممۇ دۇرۇس كېلىپ چىقىدۇ. 80نى 10دىن ئۈچكە كۆپەيتسەم، 80 بىلەن 10 قىسقىرىدۇ. 10 قىسقارتسام، بۇ ياققا بىردىن، بۇ ياققا سەككىزدىن تېگىدۇ. سەككىزنى ئۈچكە كۆپەيتسەم، 24. دېمەك، 80نى 0.3 كۆپەيتسەم قانچە بولدى؟ 24 بولدى. ھەر ئىككىلىسىنىڭ جاۋابى بىردەك. كېلەسى، دېمەك، مەن 80نىڭ 30 پايىزىنى تېپىپ بولدۇم. ئەمدى 80نىڭ 120 پايىزىنى قانداق تاپىمىز؟ ئالدى بىلەن 120 پايىزنى مەن سانغا ئايلاندۇرىمەن. بۇ تەڭ يۈزدىن 120 دەپ يازىمىز. شۇنداققۇ؟ بىر نول بىلەن بىر نولنى قىسقارتىۋېتەيلى. 10دىن 12 بولدى. ياكى بۇنى بىز 1.2 دەپ بۇ ناتوغرا كەسىرنى ئارىلاش سانغا ئايلاندۇردۇق. بىز بۇنى تەڭ 1.2 دەپ يازساق بولىدۇ. ياكى بۇ 1.2نى تەڭ بىر پۈتۈن، ھەر ئىككىلىسىنى بۇ يەردە كەسىر قىسمىدا ئىككىگە قىسقارتساق بىردىن تېگىدۇ، ئىككىگە قىسقارتساق بەشتىن تېگىدۇ. شۇ يەردە 1.5 دەپ يازساق بولىدۇ. دېمەك، 120 پايىز دېگىنىمىز 1.2 دېسەك بولىدۇ. ياكى 120 پايىزنى 1.5 دېسەكمۇ بولىدۇ. دېمەك، 80نىڭ 120 پايىز تېپىش ئۈچۈن قائىدە قانداقتى؟ ساننىڭ قىسمىنى تېپىش ئۈچۈن ساننى مۇشۇ لايىق كەسىرگە كۆپەيتىش كېرەك. شۇنداقلا ساننىڭ پايىزىنى تېپىش ئۈچۈن ساننى مۇشۇ پايىزغا ئايلىنىدىغان كەسىرگە، مانا كەسىرگە، مانا 10دىن ئۈچكە نېمە قىلىمىز؟ كۆپەيتىمىز. دېمەك، 80نىڭ 120 پايىزى تېپىش ئۈچۈن ئالدى بىلەن 120 پايىزنى بىز سانغا ئايلاندۇرۇۋالدۇق. ئەنە مۇشۇ لايىق سانلارغا نېمە قىلىمىز؟ كۆپەيتىمىز. 80نى 1.3 كۆپەيتسەكمۇ بولىدۇ. ياكى بىز 80نى 1.5گە كۆپەيتسەكمۇ بولىدۇ. ھېچ قايسىدا خاتالاشمايمىز. 80نى 1.3 كۆپەيتسەك، جاۋابى 96 بولىدۇ. ھە، 80نى 1.5 كۆپەيتسەك، جاۋابى 96 چىقىدۇ. بىراق قاراڭلار، 80 كۆپەيتىلگەن، بۇنى بىز ناتوغرا كەسىرگە ئايلاندۇرساق، بەشتىن ئالتە بولىدۇ. سەۋەبى ئارىلاش ساننى كۆپەيتكەندە، بۇ ئارىلاش ساننى ناتوغرا كەسىرگە ئايلاندۇرۇش كېرەك. قانداق قىلدۇق؟ بەشنى ئۆز پېتى كۆچۈردۇق. بىر يەردە بەش، بەش، بەشكە بىرنى قوشساق ئالتە. ئەمدى 80 بىلەن 5 قىسقىرايدۇ. ھەر ئىككىلىسىنى 5 قىسقارتسام، بۇ ياققا 1دىن تېگىدۇ، بۇ ياققا 16دىن تېگىدۇ. 16نى 6 كۆپەيتسەم، 96. ھەر ئىككىلىسىنىڭ جاۋابى قانداق؟ بىردەك. دېمەك، مەن 80نىڭ 120 پايىزى تېپىپ بولدۇم. ئەمدى 80نىڭ 200 پايىزىنى قانداق مەن؟ ئۇنىڭ ئۈچۈن 200 پايىزنى مەن سانغا ئايلاندۇرىمەن. بۇ 100دىن 200 بولىدۇ. بۇ كەسىر قىسمى نېمە بىلدۈرىدۇ؟ بۇ كەسىر قىسمى بۆلۈشنى بىلدۈرىدۇ. نېمە دېگەن سۆز بۇ؟ 200نى 100گە بۆل دېگەن مەنىنى بىلدۈرىدۇ، دۇرۇسمۇ؟ 200نى 100گە بۆلسەم قانچە؟ 2. دېمەك، 200 پايىز دېگىنىم قانچە؟ 2. ئەمدى مەن 80نىڭ 200 پايىزىنى قانداپمەن؟ 80نى كۆپەيتتىم مۇشۇ 2 سانىغا، تەڭ قانچە بولدى؟ 160. دېمەك، 80نىڭ مەن 3 پايىزىنى تاپتىم، 30 پايىزىنى تاپتىم مانا، 120 پايىزىنى تاپتىم ھەم 200 پايىز تاپتىم. دېمەك، ساننىڭ مۇشۇنداق پايىزلىرىنى تېپىشقا بولىدۇ. كېلەسى سەپ، تاۋارنىڭ باھاسى A تەڭگە. تاۋار دەيدۇ. بۇ يەردە ئىككى ھېساب بېرىپتۇ. 30 پايىز قىممەتلىسە، ئۇنىڭ باھاسى قانچە تەڭگە بولىدۇ دەيدۇ بىرىنچى ھېسابتا. بىز بىلىمىز، ھەر قانداق نەرسە 100 پايىز. ئېيتايلۇق، مانا نان ئەكەلدۇق، بىر ناننى تېخى ئۇشتىمىدۇق. ئۇ نېنىمىز بىزنىڭ 100 پايىز. ئەگەر بىز ئۇنى ئۇشتاۋەتسەك، نېمە قىلىدۇ؟ بىزنىڭ نېنىمىزنىڭ پايىزى نېمە قىلىدۇ؟ ئازىيىدۇ. ئۇشتاپ قانداق بىر بۆلىكىنى ئالساق. ئەگەر بىزنىڭ نېنىمىز 100 پايىز بولۇپ، بىز ئۇ ناننىڭ ئۈستىگە يەنە بىر پارچە ناننى قويساق، دېمەك، بىزنىڭ نېنىمىز يۈز نەچچە پايىز ياكى 100 پايىزدىن ئېشىپ كەتتى دېگەننى بىلدۈرىدۇ. شۇنداقلا ھەر قانداق نەرسە 100 پايىز نورمال شارائىتتا، پۈتۈن بولغان ھالەتتە. ئەنە 30 پايىز قىممەتلىسە، دېمەك، 30 پايىز نېمە قىلدى؟ قوشۇلدى دېگەننى بىلدۈرىدۇ، دۇرۇسمۇ؟ دېمەك، بۇ 130 پايىز بولدى. ئەمدى تاۋارنىڭ باھاسى قانچە تەڭگە؟ A تەڭگە. دېمەك، ئۇ 30 پايىز قىممەتلىسە، 130 پايىز بولۇپ كەتتى. ئەمدى باھاسى قانچە تەڭگىنى ساتىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن مەن نېمە قىلىمەن؟ بۇ 130 پايىزنى مەن سانغا ئايلاندۇرىمەن. قانچە بولدى؟ 1,3 بولدى. دېمەك، A-نى كۆپەيتىمىز 1,3كە، جاۋابى 1,3 A. دېمەك، تاۋارنىڭ باھاسى 30 پايىز قىممەتلىسە، ئۇنىڭ باھاسى 1,3 A بولىدۇ. بۇ بىزدە بىرىنچى ھېساب. ئىككىنچى ھېساب، يەنە ئوقۇيمىز قايتىدىن. تاۋارنىڭ باھاسى A تەڭگە 20 پايىزغا ئەرزانلىسا، ئۇنىڭ باھاسى قانچە تەڭگە بولىدۇ؟ بىز بىلىمىز، ھەر قانداق نەرسە نورمال شارائىتتا پۈتۈن بولغان ھالەتتە 100 پايىز بولىدۇ. 20 پايىزغا ئەرزانلىسا، باھاسى تۆۋەنلەيدۇ، ئۇنى بىز ياخشى بىلىمىز. 100 پايىزنى 20 پايىز دېسەك، 80 پايىز. ئەمدى باھاسى قانچە تەڭگە؟ A تەڭگە. بۇ پايىز دېگەن سۆز، بۇ قىسمىنى بىلدۈرىدۇ، دۇرۇسمۇ؟ قىسمى. بۇ بىزدە باھاسى. ئىككىسى ئىككى تۈرلۈك مىقدار. بۇ باھا، بۇ قىسمى. دېمەك، باھانىڭ 80 پايىزى تاپىمەن. دېمەك، A-نى كۆپەيتىمىز 0,8كە تەڭ 0,8 A بولىدۇ. دېمەك، تاۋار باھاسى A تەڭ بولۇپ، ئۇ 20 پايىز ئەرزانلىسا، ئۇنىڭ باھاسى 0,8 A بولىدۇ. كېلەسى ھېساب، 20نىڭ 5 پايىزىنى تېپىڭلار دەيدۇ. ئاندىن كېيىن 20 پايىزنىڭ 5 پايىزىنى تېپىڭلار. پايىز ئەسلى ئۇ قىسىم. دۇرۇسمۇ؟ پايىزنىڭمۇ پايىزىنى تېپىشقا بولىدۇ. ياكى پىروتسېنتنىڭ يەنە بىر پىروتسېنتىنى تېپىشقا بولىدۇ. ساننىڭ پىروتسېنتىنى تېپىشقا بولىدۇ. ھەر ئىككىلىسى ھېسابنى قانداق يېشىمىز؟ بىرىنچى ھېسابتا 20نىڭ 5 پايىزى تېپىش ئۈچۈن 20نى كۆپەيتىمىز. 5 پايىزنى سانغا ئايلاندۇرساق قانچە بولىدۇ؟ 0,5 بولىدۇ. شۇنداققۇ؟ سەۋەبى 5 پايىزنى بىز 5% دەپ يازىمىز. ياكى بۇنى 0,5 دېسەك بولىدۇ. ياكى ھەر ئىككىلىسىنى 5 قىسقارتىپ، 20دىن 1 دېسەكمۇ بولىدۇ. 20دىن 1. مەن 0,5 دەپ ئىشلىتەي. 20نى كۆپەيتىپ 0,5كە تەڭ قانچە بولىدۇ؟ 1 بولىدۇ. دېمەك، 20نىڭ 5 پايىزى 1گە تەڭ. ھېساب چىقتى. كېلەسى ھېساب، 20 پايىزنىڭ 5 پايىزى تېپىڭلار دېدى. دېمەك، 20 پايىزنى ئۆز پېتىچە قالدۇرىمەن. كۆپەيتىلگەن 5 پايىزنى سانغا ئايلاندۇرىمەن. قانچە بولىدۇ؟ 0,5 بولىدۇ. تەڭ 20 0,5 كۆپەيتسەك، 1 پايىز بولىدۇ. دېمەك، 20 پايىزنىڭ 5 پايىزى ئۇ 1 پايىز. 20 ساننىڭ 5 پايىزى ئۇ 1 دېگەن سان. دېمەك، پايىزنىڭ پايىزىنى ھەم ساننىڭ پايىزىنى تېپىشقا بولىدۇ. مېتىرنىڭ پايىزىنى تېپىشقا بولىدۇ. ھەر قانداق مىقدارنىڭ پايىزىنى تېپىشقا بولىدۇ، بىر سۆز بىلەن ئېيتقاندا. ئەمدى ھۆرمەتلىك دوستلار، كېلەسى مۇنداق بىر ئىككى ھېساب قاراشتۇرايلى. ئىككى ھېساب. بىرىنچى ھېسابتا تاۋار باھاسى ئالدى بىلەن 5 پايىزغا، ئاندىن كېيىن يەنە 20 پايىز قىممەتلىسە، ئۇ جەمئىي نەچچە پايىزغا قىممەتلىدى؟ ئۇ تاۋارنىڭ باھاسى جەمئىي نەچچە پايىز قىممەتلىدى؟ ئەمدى بەزىلەر بۇ ھېسابنى قانداق چىقىرىدۇ؟ ئالدى بىلەن 5 پايىز قىممەتلىسە، ئاندىن يەنە 20 پايىز قىممەتلىسە، جەمئىي 25 پايىز قىممەتلىدى دەپ بۇنى مۇنداق چىقىرىدۇ. 5، پايىز قوشۇلغان 20 پايىز تەڭ 25 پايىز. شۇنىڭ جاۋابىغا 25 پايىز قىممەتلىدى دەپ يازىدۇ. 25 پايىزغا قىممەتلىدى. قىممەتلىدى. بۇ بىراق بىزدىن بولىدۇ، خاتا بولىدۇ. ئەسلى قانداق چىقىرىشىمىز كېرەك؟ ئۇنى مۇنداق چىقىرىمىز. قاراڭلار. ھەر قانداق نەرسە نورمال شارائىتتا ئۇ قانچە پايىز؟ بىزدە 100 پايىز. 100 پايىز. 100 پايىز. ئۇنىڭ قانچە پايىز قوشۇلدى؟ 5 پايىز قوشۇلدى. دېمەك، بىزدە قانچە بولدى؟ 105 پايىز بولدى. ئاندىن كېيىن ئۇ 20 پايىز قىممەتلىسە، ئۇنى ئايرىم ھېسابلايمىز. يەنى 100 پايىز قوشۇلغان 20 پايىز تەڭ قانچە بولدى؟ 120 پايىز. دېمەك، تاۋارنىڭ باھاسى ئالدى بىلەن بېشىدا 100 پايىزتى. ئاندىن كېيىن 5 پايىز قىممەتلىگەندىن كېيىن ئۇ 105 پايىز بولدى. ئەمدى مۇشۇ 105 پايىزنىڭ بۇ 20 پايىز قىممەتلىگەن 120 پايىز بولدى. دېمەك، مۇشۇ 105 پايىزنىڭ 120 پايىزىنى تېپىشىم كېرەك. 120 پايىزىنى تاپىمىز. چۈشەندىڭلارمۇ؟ يەنە بىر قېتىم قايتىلاپ بېرەي. ھەر قانداق نەرسە 100 پايىز. 5 پايىز قىممەتلىسە 105 پايىز بولدى. ئاندىن كېيىن 20 پايىز قىممەتلىسە بۇ ئايرىم ھېسابلانىدۇ، 120 پايىز بولدى. ئەمدى بۇ بىرىنچى قېتىم قىممەتلىدى، بۇ ئىككىنچى قېتىم قىممەتلىدى. دېمەك، بۇ 120 پايىز ئۈچۈن دەسلەپكى باھا بۇ 105 پايىز. دېمەك، 105 پايىزنىڭ 120 پايىزى تاپىمىز. شۇ يەردە دەپ يازىمىز. 105 پايىز كۆپەيتىلگەن 120 پايىزنى قانداق يازىمىز؟ 100دىن 120 دەپ يېزىۋالىمىز. 120 پايىزنى مانا قاراڭلار. 100دىن 120 تەڭ. 105 پايىزنى يېزىۋالىمىز ئۆز پېتىچە. ئەمدى كۆپەيتىلگەن بىر نول بىلەن بىر نولنى قىسقارتىۋەتسەك، 10دىن 12 بولدى. 10دىن 12نى 1.2 دەپ مۇنداق ئارىلاش سانغا ئايلاندۇرغان بولدى. دېمەك، 105 پايىز كۆپەيتىلگەن 1.2 تەڭ. 105 پايىزنى 1.2 كۆپەيتسەك، بىزدە 126 پايىز چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ دېمەكچى بولغىنىم، دېمەك، 126 پايىز بوپتۇ ئاخىرىدا. بۇنى ئېلىۋېتىمىز، 100 پايىز بۇ نورمال شارائىتتىكى جاغداي بىزدە. شۇ چاغدا بولدى، 26 پايىز بولدى. شۇڭا دېمەك، بىزنىڭ تاۋارنىڭ باھاسى 26 پايىزغا نېمە قىلدى؟ قىممەتلىدى. 25 پايىز دېسەڭ ھېسابىڭ خاتا بولدى. ئەسلى 26 پايىز. قانداق ھېساب چىقاردى؟ مانا كۆرۈپ بېقىڭلار. كېلەسى ھېساب. تاۋارنىڭ باھاسى ئالدى بىلەن 20 پايىزغا ئەرزانلاپ، ئاندىن كېيىن 20 پايىزغا قىممەتلىسە، ئۇنىڭ باھاسى نەچچە پايىزغا ئۆزگەردى؟ سىلەر ئويلىشىڭلار مۇمكىن، ھەي، بۇ 20 پايىزغا ئەرزانلاپ، قايتا 20 پايىزغا قىممەتلىسە، بۇ ئۆز ئورنىغا كېلىپ قالدى. دېمەك، بۇ ھېچقانداق ئۆزگەرمىدى دەپ ئويلىشىڭلار مۇمكىن. ياق، بۇنى چىقىرىپ كۆرەيلىك. 20 پايىزغا ئەرزانلىسا، دېمەك، 100 پايىزدىن ئېلىۋېتىمىز 20 پايىزنى. تەڭ قانچە بولىدۇ؟ 80 پايىز. بۇ بىزدە يېڭى باھا، دۇرۇسمۇ؟ بىرىنچى دەسلەپكى دەپ قويىلى. دەسلەپكى باھا. دەسلەپكى باھا. بىرىنچى قېتىمدىكى باھا. بىرىنچى قېتىم 20 پايىزغا ئەرزانلىگەندىكى باھا. ئەمدى 20 پايىزى قىممەتلەپتۇ ئىككىنچى قېتىم. يەنە قايتىدىن 100 پايىز قوشۇلغان 20 پايىز تەڭ 120 پايىز. بۇ بىزدە كېيىنكى باھا. كېيىنكى باھا. بىزگە ئەڭ قىزىق بولىدىغان يېرى، بىزگە كېيىنكى باھا قانچە پايىز بولدى؟ ئۇنى ھېسابلاش ئۈچۈن بىز مۇشۇ 80 پايىزنى، 80 پايىزنى، يەنى كېيىنكى باھا دەسلەپ پايىز باھادىن قانداق ئۆزگەرگەنلىكىنى تېپىش ئۈچۈن بىز 80 پايىزنى كۆپەيتىمىز. 120 پايىزنى قانداق يازىمىز؟ 100دىن 120 دەپ يازىمىز. تەڭ 80 پايىز ئۆز پېتىچە قېلىۋەرسۇن. 100دىن 120نى بىر نول، بىر نول قىسقارتىۋەتسەك، 10دىن 12 بولىدۇ. بۇنى بىز ئارىلاش سانغا ئايلاندۇرساق، قانچە بولىدۇ؟ 1.2 بولىدۇ. بوپتۇ، ئارىلاش سان تۈرىدە يېزىپ بېرەيلى. تەڭ 80 پايىز كۆپەيتىلگەن 1.2 كۆپەيتسەك، 96 پايىز بولىدۇ. دېمەك، تاۋار باھاسى ئالدى بىلەن 20 پايىزغا ئەرزانلاپ، ئاندىن كېيىن 20 پايىز قىممەتلىسە، بۇ ھېچقانداق ئۆزگەرمىدى دېسەڭلار خاتالىشىسىلەركەن. دېمەك، بۇنىڭ ئاخىرقى پايىزى قانچە پايىز بولدى؟ دەسلەپكى ئەڭ بىرىنچى نورمال شارائىتتىكى، نورمال شارائىت دەپ يېزىپ قويىلى. نورمال شارائىتتا، نورمال شارائىتتا بۇ 100%. نورمال شارائىت بىلەن سېلىشتۇرغاندا بۇ نېمە قىلدى؟ 4%غا تۆۋەنلىدى. دېمەك، 100%دىن ئېلىۋېتىمىز 96%نى، تەڭ قانچە بولدى؟ 4%. مانا مۇشۇنداق ھېساب چىقارسا پەخەس بولۇڭلار. چۈنكى مەتننى قارىساق باشقىچە، بىراق ماتېماتىكا يول بىلەن چىقىرىش يولى، بۇمۇ باشقىچە بولىدۇ. كېلەسى بىزنىڭ ھېسابىمىز مۇنداق ھېساب. 15 سانى 60 ساننىڭ نەچچە پايىزىنى تەشكىل قىلىدۇ؟ كېلەسى بىزدە ئەكسىنچە، 60 سانى 15 ساننىڭ نەچچە پايىزىنى تەشكىل قىلىدۇ؟ بىرىنچى ساننى يېشىپ كۆرەيلى، بىرىنچىسىنى. يېشىش. 15 سانى 60 ساننىڭ نەچچە پايىزىنى تەشكىل قىلىدۇ دېگەن ۋاقىتتا بىز شۇ 15نى 60 قىلىمىز، بۆلۈپ 100%غا قىلىمىز، كۆپەيتىمىز. قايتىلايمەن. 15 سانى 60 سانىنىڭ، بۇ يەردە ئەڭ ئاساسىي بولۇۋاتقان 60 بويىچە ھېسابلىشىمىز كېرەك. دېمەك، قانداق سان بويىچە ھېسابلايمىز؟ شۇنى مەخرىجىگە يازىمىز. قايسى سان بولسا، ئۇنى سۈرىتىگە يازىمىز. دېمەك، 15 سانى 60 سانى نەچچە پايىزى دېگەن ۋاقىتتا 15 سۈرىتىگە يېزىپ، 60نى مەخرىجىگە يېزىپ، 100%غا كۆپەيتىمىز. تەڭ. يەنى بىر نول بىلەن بىر نولنى قىسقارتىۋېتەيلى. بىز بۇ يەردە 10نى 15 كۆپەيتىپ ئالتىگە بۆلۈۋەتسەك بولىدۇ. ياكى قىسقارتىۋالساقمۇ بولىدۇ. بۇ يەردە ھېچقانداق چاتاق يوق. ئالتىنى يازاي. 15 10 كۆپەيتەي 150. 150نى ئالتىگە بۆلۈۋېتىمەن، 25%. دېمەك، 15 سانى 60 ساننىڭ 25%ىنى تەشكىل قىلىدۇ. 25%ىنى تەشكىل قىلىدۇ. قۇرايدۇ دېسەك بولىدۇ. تەشكىل ياكى قۇرايدۇ. تەشكىل قىلىدۇ ياكى قۇرايدۇ. مۇنۇ ئايرىم سۆز، بۇ ئايرىم سۆز، ئىككىسى مەناسى بويىچە ئوخشاش. ئىككىنچى ھېساب ئەكسىنچە، 60 سانى 15 ساننىڭ نەچچە پايىزىنى قۇرايدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىككىنچى ھېسابنىڭ يېشىلىشى. بۇ يەردە قايسى سان بويىچە سوراۋاتىدۇ؟ 15 سانى بويىچە سوراۋاتىدۇ. بىرىنچىسىدە 15 سانى 60 ساننىڭ نەچچە پايىزى دېگەن ۋاقىتتا بىز 60 بويىچە ھېسابلىدۇق. ئەمدى 15 بويىچە ھېسابلايمىز. دېمەك، بۇ 15نى مەخرىجىگە يازىمىز، 60نى سۈرىتىگە يازىمىز، كۆپەيتىمىز 100%غا. ئەمدى 60نى 15 بۆلۈۋەتسەڭ تۆت، تۆتنى 100گە كۆپەيتسەڭ 400% بولىدۇ. بۇ ھېساب ھېچقانداق قىيىن ئەمەس. كېلەسى ھېسابىمىز مۇنداق ھېساب. سىنىپتىكى 40 ئوقۇغۇچىنىڭ 32سى سپورت بىلەن شۇغۇللىنىدۇ. سىنىپنىڭ نەچچە پايىزى، نەچچە پايىز، كەچۈرسە، ئوقۇغۇچىسى سپورت بىلەن شۇغۇللىنىدۇ دەيدۇ. دېمەك، بۇ يەردە بۇ ھېسابنى قانداق يېشىمىز؟ بۇ ھېسابتا، دېمەك، بۇنى 32 ئوقۇغۇچى بويىچە ھېسابلايمىزمۇ يا 40 ئوقۇغۇچى بويىچە ھېسابلايمىزمۇ؟ ئەلبەتتە، سىنىپنىڭ دەپ سورىغاندا، سىنىپتا بارلىقى نەچچە ئوقۇغۇچى؟ 40 ئوقۇغۇچى. دېمەك، سىنىپتىكى ئوقۇغۇچىلار بويىچە ھېسابلىغاندىن كېيىن، بۇ سىنىپتىكى ئوقۇغۇچىلار سانىنى مەخرىجىگە يازىمىز. سپورتسمېنلارنى سۈرىتىگە يازىمىز. كۆپەيتىمىز 100%غا. بىر نول بىلەن بىر نولنى سىزىۋېتەيلى. 32نى تۆتكە بۆلسەم سەككىز، سەككىزنى 10 كۆپەيتسەم 80. دېمەك، جاۋابى سىنىپنىڭ 80%ى سپورت بىلەن شۇغۇللىنىدۇ. كېلەسى مۇنداق ھېساب بىزدە. 140 سانى 98دىن نەچچە پايىزغا ئارتۇق دەيدۇ. دېمەك، بۇ ھېسابنى يېشىش ئۈچۈن بىز 148 سانىنى، كەچۈرسەم، 140 سانىكەن. ھېسابنى خاتا يېزىۋاتىمەن بېرىلىشىنى. 140 سانى 98 نەچچە پايىزغا ئارتۇق دەيدۇ. 148 سان، 140 ساننى 98گە نېمە قىلىمەن؟ بۆلۈپ، 100%غا كۆپەيتىمەن. ئەمدى بۇ سانلارنى قانداق ئورنىنى ئالماشتۇرۇۋالساڭ، ئەلۋەتتە ھېساب خاتا چىقىدۇ. بۇ يەردە ئەڭ ئاساسىي 98. 140 سان 98دىن ياكى 98 سانى بويىچە ھېسابلايمىز. شۇ سەۋەبتىن 140نى 98گە بۆلۈۋەتتۇق. ئەمدى بۇ يەردە بىز 140نى 100گە كۆپەيتىپ، 14000 دەپ يېزىۋېلىپ، 98گە بۆلۈۋەتسەك بولىدۇ. ھېچقانداق خاتالاشمايسىلەر. ياكى 140 بىلەن 98نى ھەر ئىككىلىسىنى 14كە قىسقارتىۋەتسەك بولىدۇ. مەيدە 14كە قىسقارتساق مەيگە تېگىدۇ بىزدە يەتتىدىن تېگىدۇ. 14كە قىسقارتساق 10دىن تېگىدۇ. دېمەك، يەتتىدىن 10 بولدى. يەتتىدىن 10نى بۇ يەردە 100 كۆپەيتسەك، قانچە بولدى؟ 1000، مەخرىجى يەتتە. تەڭ. 1000نى يەتتىگە بۆلسەك، بۇ يەردە ئارىلىق سانغا ئايلاندۇرساق، 142.7% بولىدىكەن. دېمەك، 140 سانى 98 نەچچە پايىزغا ئارتۇق دېگەندە، 142.7دىن 6دىن ئېلىۋېتىمىز 100نى، ياكى پايىزلارنى دەپ قويايلى. تەڭ 42.7دىن 6 پايىزغا ئارتۇق. ئەمدى مۇشۇ ھېسابنى ئەكسىنىچە بېرەيلى. 140 سانىدىن 98 سانى نەچچە پايىزغا كام دەپ بۇ ھېسابنى ئەكسىنىچە بېرەيلى. ئەمدى بۇ ھېسابنى ھېساب چىقارغاندا 140 سانىدىن 98 سانى. بۇ يەردە ئەڭ ئاساسىي 140 سانى بويىچە ھېسابلايمىز. ئۇ چاغدا نېمە قىلىمىز بىز؟ 140نى مەخرەجگە يازىمىز، سۈرىتىگە 98 يازىمىز. كۆپەيتىمىز 100 پايىزغا. بىر نولنى بىر نولنى قىسقارتىۋېتەيلى. 98نى 14 بۆلسەك 7. 7نى 10 كۆپەيتسەك 70 پايىز بولىدۇ. دېمەك، 100 پايىزدىن ئېلىۋېتىمىز 70 پايىزنى. تەڭ بولدى 30 پايىز. دېمەك، 140 سانىدىن 98 سانى 30 پايىزغا كام. ھەم بۇ ھېساب ھەر ئىككىسىنىڭ مەتنى ھەر خىل. دېمەك، بۇ يەردە ئەڭ ئاساسىي نەرسە قايسى سان بويىچە ھېسابلاش كېرەك. بۇ يەردە ئەڭ ئاساسىي 98، شۇ سەۋەبتىن 98 مەخرەجگە يازدۇق. بۇ يەردە ئەڭ ئاساسىي 140، 140 سان، شۇ سەۋەبتىن مەخرەجگە يازدۇق. كېلەسى بىزدە مۇنداق ھېساب دەيدۇ. تىك تۆتبۇلۇڭلۇقنىڭ كەڭلىكىنى 10 پايىزغا، ئۇزۇنلۇقىنى 20 پايىزغا ئاشۇرسا، ئۇنىڭ مەيدانى نەچچە پايىزغا ئاشىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئىككى تال تىك تۆتبۇلۇڭلۇق سىزالايلى. سىزىۋالايلى. مانا بىر تىك تۆتبۇلۇڭلۇق. بۇنىڭ كەڭلىكى ئۆز ئالدىغا بىر مىقدار، بۇ 100 پايىز دەيلى. ئۇزۇنلۇقىمۇ ئۆز ئالدىغا بىر مىقدار، بۇ 100 پايىز دەيلى. قانچە سانتىمېتىر، كىلومېتىر، دېتسىمېتىر دېگەننى يازمايمىز. ئۇزۇنلۇق ئۆز ئالدىغا بىر مىقدار، 100 پايىز، كەڭلىكى ئۆز ئالدىغا بىر مىقدار، 100 پايىز. كېلەسى، تىك تۆتبۇلۇڭلۇقنىڭ كەڭلىكىنى 10 پايىزغا ئاشۇرساق، دېمەك، كەڭلىكى ئۇزۇنراق بولدى سەل. بۇ 110 پايىز بولدى. ئۇزۇنلۇقىنى 20 پايىزغا ئاشۇرساق، دېمەك، ئۇزۇنلۇقى بىزدە 120 پايىز بولدى. شۇ چاغدا مېنىڭ تىك تۆتبۇلۇڭلۇقۇم سەل يوغىنىدى. خاپا بولمايسىلەر، قول بىلەن سىزدىم. ئەمدى ئاشۇرسا، ئۇنىڭ مەيدانى نەچچە پايىزغا ئاشىدۇ؟ دېمەك، ئەلۋەتتە، بۇنىڭ مەيدانى چوڭ. ئەمدى نەچچە پايىزغا ئاشتى؟ شۇنى ھېسابلىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىرىنچى ئۈچبۇلۇڭلۇق مەيدان، بىرىنچى تىك تۆتبۇلۇڭلۇق مەيدان ھېسابلاي. S تەڭ مەيدان تېپىش ئۈچۈن مەن نېمە قىلىمەن؟ ئۇزۇنلۇق بىلەن كەڭلىكنى كۆپەيتمەك، 100 پايىز كۆپەيتىلگەن 100 پايىز دەپ ھېسابلاۋېرەي. بۇنىڭ تۇرغان چاتاق يوق. تەڭ مېنىڭ بولدى 10 000 پايىز. 10 000 دەپ قويايلى. بۇ بىرىنچىسىنىڭ مەيدانى. ئىككىنچىسىنىڭ مەيدانىنى ھېسابلايلى. بۇ تىك تۆتبۇلۇڭلۇقنىڭكى S تەڭ 110 پايىز كۆپەيتىلگەن 120 پايىز. تەڭ بولىدۇ. كۆپەيتىۋەتسەم، 13 200 بولىدۇ. بۇ ئىككىنچى تىك تۆتبۇلۇڭلۇق مەيدانى. ئەمدى نەچچە پايىزغا ئاشىدۇ دېگەن ۋاقتىدا، بىرىنچىسى، مانا دەسلەپكىسى تۇرسىمۇ، بۇنى يوغىنىتىۋەتتۇق، يوغان بىر تىك تۆتبۇلۇڭلۇق چىقتى. دېمەك، بۇ دەسلەپكىدىن نەچچە پايىزغا ئاشتى؟ كېيىنكىسى، مۇنۇ دەسلەپكىسى. كېيىنكى يېڭى چىققان تىك تۆتبۇلۇڭلۇق دەسلەپكى تىك تۆتبۇلۇڭلۇق مەيداندىن نەچچە پايىزغا ئاشتى دېگەن ۋاقىتتا بىز كېيىنكىسىنى دەسلەپكىسىگە قىلىمىز، بۆلۈۋېتىمىز. 1320نى بۆلىمىز 10 000غا. بۆلۈۋېتەيلى، سەت چىقىدۇ، 1.32 چىقىدۇ. بۇ 1.32 دېگىنىمىز بۇ قانچە پايىز؟ 132 پايىز. دېمەك، 132 پايىزدىن ئېلىۋېتىمىز 100 پايىزنى. بۇ 100 پايىز ھەر قاچان بۇ نورمال شارائىتتا نورما مۇشۇنداق بولۇشى كېرەك. تەڭ 32 پايىز. دېمەك، جاۋابى كېيىنكى تىك تۆتبۇلۇڭلۇق مەيدانى 32 پايىزغا ئاشتى. كېلەسى بىز مۇنداق ھېساب. دۇكاندا 5 كىلوگرام ئالما، 3 كىلوگرام ئۆرۈك، 2 كىلوگرام شاپتۇل، 4 كىلوگرام ئالىچا، 6 كىلوگرام نەشپۈت بار. ئالما نەچچە كىلوگرام، نەچچە پايىزنى تەشكىل قىلىدۇ؟ ئەمدى بىز بارلىق مېۋىلەرنىڭ ماسسىسىنى تېپىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن 5نى قوشىمەن 3كە، قوشىمەن 2گە، قوشىمەن 4كە، قوشىمەن 6گە، تەڭ بولىدۇ 20 كىلوگرام. بۇ بىزنىڭ ئومۇمىي ماسسا. ئومۇمىي ماسسا. ياكى جەمئىي دەپ قويايلى. ئومۇمىي ماسسا. ئەمدى ئالمىنى تېپىش ئۈچۈن مەن 5نى بۆلىمەن ئومۇمىي ماسسىغا 20گە، كۆپەيتىمەن 100 پايىزغا. بۇ يەردە بىر نول بىلەن بىر نولنى قىسقارتىۋېتەيلى. بەشنى 10 كۆپەيتسەم، 50. 50 سۈرىتى يازىمەن، بۇ ئىككىنى مەخرىجى يازايلى. ئەمدى 50نى ئىككىگە بۆلسەك، 25%. ياكى 10 بىلەن ئىككىنى قىسقارتىۋەتسەڭلار، بەش، بەش يەتتە بەش، 25% دەپ بۇنى ھېسابلىغان بولىدۇ. دېمەك، ئالما بارلىق مېۋىلەرنىڭ 25%ىنى تەشكىل قىلىدۇ. كېلىسى مۇنداق ھېساب، 3%ى 60قا تەڭ ساننى تېپىڭلار دەيدۇ. ئىككى خىل ھېساب بېرىلگەن، ئىككىنچى ھېسابتا 4%ى 50گە تەڭ ساننى تېپىڭلار دەيدۇ. دېمەك، قانداقتۇر بىر ساننىڭ 3%ى 60قا تەڭ. سان، قانداقتۇر بىر سان، مانا، بىر سان. مۇشۇ ساننىڭ بىز 3%ىنى تاپقاندا، بىز قانچە چىقىپتۇ؟ 60قا تەڭ، 60قا تەڭ سان كېلىپ چىقىپتۇ. دېمەك، بۇ ساننى قانداق، بۇ ساننى ئۆزى بىلەمسىلەر قانچە؟ ياق، بىلمەيمىز. شۇ سەۋەبتىن بۇنى ئىكس كۆپەيتىلگەن پايزى دېگەن سۆز ئۇ قىسمى، بۆلۈكى دېگەننى بىلدۈرىدۇ. ساننىڭ قىسمىنى، بۆلۈكىنى تېپىش ئۈچۈن ساننى مۇشۇ لايىق كەسىرگە كۆپەيتىش كېرەك. دېمەك، كۆپەيتىپ قانچىگە؟ 100دىن ئۈچكە. قانچە چىقىپتۇ؟ 60 چىقىپتۇ. مۇنداق ھېسابلىساق بولىدۇ. ياكى قانداقتۇر بىر بەلگىلىك ساننىڭ 3%ى 60 تەڭ بولسا، شۇ ساننى تېپىش ئۈچۈن بىز نېمە قىلساق بولىدۇ؟ 60نى بۆلىمىز 100دىن ئۈچكە دەپ مۇنداق ھېسابلىساق بولىدۇ. ئەمدى بىرىنچى ھالەتتە چىقىرىپ كۆرەيلى. ئىكس تېپىش ئۈچۈن 60نى بۆلىمىز 100دىن ئۈچكە تەڭ 60 كۆپەيتىلگەن، بۇ كەسىرنى دۈمۈرۈيتىمىز، بۆلۈش ئەمەلىدە كۆپەيتىش ئەمەلگە ئالماشتۇرۇش ئۈچۈن. ئۈچ بىلەن 60 قىسقىرايدۇ، 20دىن، 20نى 100گە كۆپەيتسەم، 2000 بولىدۇ. بۇ بىرىنچى ھالەت. ئىككىنچى ھالەتتە تەڭ 60 كۆپەيتىلگەن ئۈچتىن 100 بولىدۇ. بۇ يەردىن قانچە بولىدۇ؟ 2000 بولىدۇ. ئىككىلا ھېسابتا جاۋابى بىر خىل. تەڭلىمە قۇرۇپ چىقارساڭلار بولىدۇ ياكى بىردىنلا بۆلۈۋەتسەڭلار بولىدۇ. بىراق بۇ يەردە ئاساسىي مەناسى چۈشىنىش كېرەك. ئىككىنچى ھېسابتا قانداقتۇر بىر ساننىڭ 4%ى 50گە تەڭ. دېمەك، 4%ى تاپتى، ئۇ 50 چىقتى دېگەن سۆز. دېمەك، مۇشۇنداق قىلىپ چىقىرىمىز. ئىكس كۆپەيتىلگەن 100دىن تۆت تەڭ 50گە. ئىكس تېپىش ئۈچۈن 50نى كۆپەيتىمىز تۆتتىن 100گە تەڭ، 50نى 100گە كۆپەيتسەك، 5000. 5000نى تۆتكە بۆلۈۋەتسەك بولىدۇ. قانچە بولىدۇ؟ 5000 تۆتكە بۆلۈۋەتسەك، 1250 بولىدۇ. ياكى قىسقارتىپ چىقارساڭلارمۇ بولىدۇ. ھېچقانداق بۇنىڭ تۇرغان چاتاق يوق. كېلەسى مۇنداق ھېساب، تاسنىما دېگەن قىزىمىز بار، بەشىنچى سىنىپتا. مۇشۇ تاسنىما دېگەن قىز ئاقچىسىنىڭ 10%ىنى خەجلەپتۇ. ئەيتەر بىر نېمە ئاپتۇ. دۇكاندىمۇ يا ستولوۋىيدىمۇ، ئەيتەر 10%ىنى خەجلەپ بوپتۇ. خەجلەپ بولغاندىن كېيىن 720 تەڭگىسى قالدى. ئەمدى سوئال مۇنداق. دەسلەپ بۇ تاسنىما قىزىمىزدا قانچە تەڭگە بولغان دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز قاراڭلار، 10%ىنى بۇ نېمە قىلدى؟ خەجلىدى. خەجلىدى. ئەنە 720 تەڭگە قالدى. ئەنە قاراڭلار، بۇ خەجلىگەن بىلەن مۇنۇ قالدى ئىككىسى مەناسى بىر خىلمۇ؟ ئەلبەتتە، بىر خىل ئەمەس. بۇ خەجلەۋەتتى، بۇ پۇل كەتتى، دۇرۇسمۇ؟ دۇكاندىكى سېتىقچىغا بېرىۋەتتۇق. بۇ 720 تەڭگە قالدى. بۇ پۇل بىزنىڭ يانچۇقىمىزدىكى پۇل. دېمەك، ئىككىسىنىڭ مەناسى ھەر خىل بولۇۋاتىدۇ. ئەمدى قانداق قىلسام مەناسىنى بىر خىل قىلىمەن؟ سەۋەبى بۇ كەتكەن ئاقچا، بۇ قالغان ئاقچا. مەن بىلىمەن، ھەر قانداق نەرسە بۇ نورمال شارائىتتا 100%. 100%نىڭ 10%ىنى خەجلەۋەتكەندە تەڭ 90% قالدى، دۇرۇسمۇ؟ 90% بۇ نېمە؟ بۇ قالغىنى. قالغىنى. ئەنە قاراڭلار، 90% قالغان ئاقچا، 720 تەڭگە قالدى. قالغىنى قالدى. بۇ ئىككىسى مەناسى بويىچە بىر نەرسە. دېمەك، مەن تەڭ تۈزىمەن. دېمەك، بۇ نېمە ئويلاشساق بولىدۇ؟ قانداقتۇر بىر سان، قانداقتۇر بىر ئاقچا بار. ئاقچا دەسلەپ. بۇ ئاقچىسىنىڭ 90%ى، 90%ى قانچىگە تەڭ؟ 720گە تەڭ دېگەننى بىلدۈرىدۇ. دېمەك، ئىكس كۆپەيتىلگەن 0.9، 90%ى مۇنداق يازغان بولىدۇ، تەڭ 720. ئىكس تېپىش ئۈچۈن 720نى بۆلىمىز 0.9غا، جاۋابى 800 بولىدۇ. دېمەك، دەسلەپ تاسنىما قىزىمىزدا 800 تەڭگە بولغان. ھۆرمەتلىك دوستلار، بۈگۈنكى دەرسىمىزنىڭ ئاخىرقى ھېسابى مانا ھېساب. 5%ى 80نىڭ 20%غا تەڭ سان تېپىڭلار دەيدۇ. بۇ ھېسابنىڭ مەتنىنى ئوقۇغاندا بىز قالايمىقان بولۇپ كېتىمىز. بۇ يەردىن پايز يېزىپتۇ، بۇ يەردىن پايز، نېمە ئۇ، چۈشەنمىدىم. بۇ ئەسلى مۇنداق، قانداقتۇر بىر سان بېرىلگەن. مۇشۇ ساننىڭ قانچە پايزىنى تېپىپتۇ؟ 5%ىنى تېپىپتۇ. 5% تاپقاندا قانداق بىر سان چىقىدۇ، دۇرۇسمۇ؟ مۇشۇ سان بۇ 80نىڭ، 80نىڭ 20%غا تەڭكەن. شۇ ۋاقىتتا تەڭ. قانداقتۇر بىر ساننىڭ 5% تاپقاندا بىر سان چىقىدۇ. مۇشۇ ساننى سان دەپ يازماستىن، بۇ يەرگە نېمە يېزىپ قويۇپتۇ؟ يەنە بىر ھېساب يېزىپ قويۇپتۇ. 80نىڭ 20%غا تەڭ دېگەن دەپ يېزىپ قويۇپتۇ. بۇ ھېسابنى قانداق يېشىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن مەن 80نىڭ 20% تېپىۋالىمەن. 80 كۆپەيتىلگەن 20%نى قانداق يازىمىز؟ 0.2، دۇرۇسمۇ؟ پايىزنى سانغا ئايلاندۇردۇم. ئەگەر مەندە 2% بولغان بولسا، مەن بۇنى 0.2 دەپ يازاتتىم. 20% بولغانلىقتىن مەن بۇنى 0.2 دەپ يازىمەن. ئەگەر مەندە 200% بولغان بولسا، بۇ مەندە 2 دېگەن بولسام بولاتتى. دېمەك، 80 0.2 كۆپەيتسەك، قانچە بولدى؟ 16. دېمەك، قانداقتۇر بىر ساننىڭ 5%ى قانچىگە تەڭكەن؟ 16گە تەڭكەن. دېمەك، مەن مانا يازىمەن. سانىمىز بىزدە ئىكس كۆپەيتىلگەن 5% بۇ 0.5 تەڭ قانچىگە؟ 16. ئىكس تېپىش ئۈچۈن بىز 16نى بۆلىمىز 0.5گە. ئىكس تەڭ 16نى 0.5گە بۆلۈۋەتسەڭلار، بۇ جاۋاب چىقىدۇ 320. شۇنداق ھېسابىمىز مانا كېلىپ چىقتى. بارلىقىڭلارنىڭ دىققىتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ دەرس ياققان بولسا، لايك بېسىشنى ئۇنتۇپ قالماڭلار. قانداق بىر كەمچىلىكنى بايقىغان بولساڭلار، كەمچىلىكىڭلارنى كوممېنتارىيە يېزىشنى ئۇنتۇپ قالماڭلار. بوپتۇ، خوش، ساق سالامەت بولۇڭلار.